Exercice 4. Les offres et les demandes d'un produit ménager en poterie, c'est-à-dire le fakhar, dans un marché local. Le marché, c'est un marché de concurrence pure et parfait. أول حاجة خصنا نعمروا هاد الطابلو هذا، من بعد غنديروا لا بريزونطاسيون غرافيك ديال لوفر وديال لا دوموند باش نقدروا اننا نخرجوا لو بري ديكيليبر. كيف ما كتعرفوا بلي في لو مارشي دو كونكورونس بور اي بارفيت لو بري c'est une donnée. Ça veut dire que ماشي l'entreprise اللي كتحدد le prix ولكن le prix كيجينا من le marché à travers la confrontation de l'offre et de la demande. شنو معنى pénurie؟ pénurie هي ملي كيكون عندنا لا دوموند كبر من لوفر. Ça veut dire que الناس كاينين بزاف في السوق بغاو يشريو ولكن ما لقاوش ما يشريو حيت لوفر قليله بزاف. surplus هي ملي كيكون عندنا العكس. Ça veut dire que l'offre هي اللي كبر من لا دوموند. دونك في هذه الحاله السلعه كتشات في السوق حيت لي زونتربريز ما لقاوش لمن غادي يبيعوا السلعه ديالهم. نحسبوا لا بينوري غنديروا الفرق ما بين دوموند و لوفر. 700 ناقص 100 600 600 ناقص 200 400 500 ناقص 300 200 400 ناقص 400 0. ça veut dire هنا ما كايناش عندنا ني بينوري ني سوربلوس. نكملوا 500 ناقص 300 ولا هنا عندي سوربلوس حيت عندي لوفر كبر من لا دوموند. دونك عندي شحال من برودوي شاط لينا ما لقيناش لمن غادي نبيعوه 200. 600 moins 200 100. 700 moins 100 c'est 600. ندوزو لا بريزونطاسيون غرافيك دو لوفر اي دو لا دوموند. كيف ما كتعرفوا دائما في هاد لاكس دي زابسيس كنحطوا لا كونتيتي. في هاد الحاله عندنا لو نومبر دارتيكل وفهنايا غادي نديرو بيان سور لي بري. هاد لو بوين d'intersection entre la courbe de l'offre et la courbe de la demande هي اللي كتعطينا لا quantité d'équilibre اللي هنايا غتكون هي 400 et le prix d'équilibre qui est égal à 25. كيف ما ديجا شرحت لكم من قبل بيان سور بلي دائما la courbe de l'offre c'est une courbe croissante par rapport au prix. علاش c'est une croissante par rapport au prix؟ حيت l'offre ou le prix كيمشيو في le même sens. Ça veut dire que lorsque le prix augmente l'offre كيتبعو حتى هو كيطلع. إلا لو بري هبط لوفر حتى هو غادي يتبعو غادي يهبط. هذه سي لا لوا دو لوفر. بالنسبة لا courbe de la demande c'est une courbe qui est décroissante par rapport au prix. يعني l'offre يعني لا demande و لو بري ما كيمشيوش في لو ميم سونس. يعني منين لو بري كيهبط لا دوموند كتطلع ومنين لو بري كيطلع لا دوموند كتهبط. في هاد البلاصه هادي راه عندنا ان ديزيكيليبر حيت عندنا لوفر كبر من لا دوموند. اذا هادي سي لا لوا دو لوفر اي دو لا دوموند. ملي كيكون عندنا لوفر كبر من لا دوموند لي بري كيخصهم يوليو يرجعوا يهبطوا ليكيليبر. وملي كيكون عندنا لا دوموند هي اللي كبر من لوفر في هاد الحاله سي ان ديزيكيليبر. اذا على حسب لا لوا دو لوفر اي دو لا دوموند كيخصنا لي بري يرجعوا l'équilibre, c'est-à-dire يطلعوا. هذه c'est la loi de l'offre et de la demande. Troisième question, قالولنا lisez et commentez le prix d'équilibre. Le prix d'équilibre est 25 dirhams, prix pour lequel l'offre globale est égale à la demande globale. Ce prix est une donnée qui s'impose à tous, offreurs et demandeurs. Par conséquent, le producteur individuel doit s'adapter à ce prix et à ses variations. 25 dirhams, prix pour lequel l'offre globale est égale à la demande globale. Ce prix est une donnée qui s'impose à tous, offreurs et demandeurs. Par conséquent, le producteur individuel doit s'adapter à ce prix et à ses variations. Adapter à ce prix et à ses variations.